تیری کیا بات ہے اے حبیب خدا، تیری کیا بات ہے۔ روح کون و مکاں پہ نکھارا گیا، روح کون و مکاں پہ نکھارا گیا، سب بے چینوں کو قرار آ گیا۔ مرحبا مرحبا، ہر کسی نے کہا مرحبا، مرحبا، ہر کسی نے کہا آمد مصطفیٰ تیری کیا بات ہے۔ حضرت آمنہ کے دلارے نبی، حضرت آمنہ کے دلارے نبی، غمزدہ امت کے سہارے نبی، غمزدہ امتوں کے سہارے نبی۔ روز محشر، روز محشر کہیں گے یہ خلق، روز محشر کہیں گے یہ خلق خدا، روز محشر کہیں گے یہ خلق خدا، سب کے مشکل کشا تیری کیا بات ہے۔ یوں تو سارے نبی محترم ہیں مگر ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ انبیاء تیری کیا بات ہے۔ حمد و صلوٰۃ بعد نہایت ہی واجب التعظیم و تکریم بزرگان حضرات اور نوجوانو، سب توں پہلی تعریف اللہ تبارک و تعالیٰ دی ہے، جل شانہ لا تعدد احسانہ بحمدہ تعالیٰ۔ اللہ دے تعریفاں توں بعد بے شمار، بے شمار درود اور سلام ہوون سوہݨے نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے۔ درود و سلام توں بعد دعا ہے اللہ تبارک و تعالیٰ حق اور سچ دی توفیق عطا فرماوے۔ جتنا ہی چل کے آئے وے، جتنا ہی آوݨ دی دل دے وچ تمنا رکھی ٻیٹھے وے، اور آ کراہیں کے جیڑھی تیرے دل دی خواہش نیک ہے، اللہ تہاݙے دل دی نیک خواہش، نیک تمنا پوری فرماوے۔ محفل سجاوݨ والے ساݙے بزرگ چاچا محمد نواز صاحب اور انہاں دے صاحبزادے محمد بلال صاحب اور قاری محمد سیفل صاحب اور دیگر جتنا ہی انہاں نے اے سوہݨی محفل سجائی ہے، انہیں آپوں نہیں سجائی، نہ انہیں دی جرات ہے، لیکن اے اݙاہوں اجازت ملی ہے۔ توجہ ہے؟ اے اݙاہوں اجازت ملی ہے۔ ایویں ہر کوئی محفلاں نہ تے سجاوے ہا۔ نہ، نہ، اے چاچا محمد نواز صاحب، اے تساں ایویں نہیں